سلام دوستای گل، انشالله تمام شمو جور خوب و صحتمند باشین. خو دوستا، اینی هم استه اسکول است، مو د اسکول المهدی میمادم. استه اسکول مو، اونو اداره سیل دو تا استاد استه، لیکن استاد میهن نیه، مو هیچ استاد میهن هم دی. دوستا، یک زمان نگاه دیگه، اندر کت بیستیمه، 2021 نه؟ 2021، اندر ما کت بیستی مردم یک جای نقاشی کده. سیل کن چطور نقاشی کده. شمور بام اسکول خو مشایم یک دروازه، ای دروازه نه، دروازه بام. خیلی اسکول پیش نکتو. نه، از ماست نمیسم. ای هم بام اسکول مو. یاد شی بخیر. چی یک روزا بوده. خو دوستا دیگه، ما شما نشان دادم اسکول خو، مو دزی اسکول میمادی. خیلی خاطره های زیاد داره. دزی روز بودی که یک روز اسکول مو خلاص شونه. ای هم خلاص شد. لیکن همو کسا که درو اسکول موره، امیالی است، خوب اسکول لذت ببره، خوب انجوای کنه اسکول خوره. دیگه زیاد نگه که خلاص نه، بس خلاص میشه، از بعد پشیمان میشه که چرا گفتم اسکول خلاص نه. یعنی هم مو ده سنی که احساساتی شده، چرا اسکول خلاص شد. کاش که میال واپس اسکول بودک. مو درو از پشتی نتیجه صنف 11 میمادی، درو تازه ده صنف 12 مرفتی. یعنی مو از پشتی نتیجه شهادت نامه خو اندی، از پشت شهادت نامه خو اندی. خو دیگه دنیا همی رقم تیر میشه. امزو خاطر موگه دنیا دو روزه، تا که هسته خوش تیر کین، خوبی کین. اینی رم بچیم کلی کایک ده. آغازی زیبا بود اما پایانی تلخی داشت. خدا حافظ مکتب خوبم. امو رقمه نه اسکول آدم مایه، د گریه اسکول مایه، د گریه بور میشه. خو دوستا، یال که فکر کنم، ما د وقتایی که د مکتب بودم خیلی عاجز بودم، خیلی آرام بودم. یال فکر کنم گم چرا ما شوخی نکدم، اگه می زمان بود خیلی شوخی می‌کردم. تا یال که شما اسکول مورین درو خوب شوخی کن دیگه، تا که می‌تونین شوخی کن، مستی کن. از بعد که خلاص شد پشیمان نشین رقم از من، چرا قد آرام بودم، چرا شوخی نکدم. خو دوستا، ای هم جدیده از کلاس های تایه و اینجا هم لیکایه چهارم الف. نقاشی های سیل که خدی چه قسم شوشه. اینجا هم نقاشی مادر با فرزند. یک وقتا که مو بودیم، اینجی اداره بود، نه؟ خو دوستا، یالی ماندی شیرینی بودی. از بعد بردی اسکول واپس، شهادت نامه خو دیدی. معلومه دیگه. دوستا، یا دنزشم چیز استه، ساعتی موگه توده، ما موگم یا انگوره. خبر نداری خودون مو شم چیز خیلی استه. چقدر خوب شد اسکای. خو دوستا، اینه دیگه شهادت نامه خو ما گرفتم. اعلی. بس ما شموره نشانه میدیم که نمبر ما چنده. یه مسته نمبر ما 94 فیصد. گایز، یالی ما خانه آمدم دیگه. مو شهادت نامه خو هم د آبی خو نشان دادم که تیغ خیلی خوشحال شدگ او هم از اینکه نمره ما خوب بودگ. یالی هم ما می‌خوایم برم بیخ بشویم، ریشان صاف کنم دیگه. خوش شدم شما تا ای قدر ویدیو کد مه بودین. اگر از ویدیوی ما خوش آمده شاید ویدیو لایک کین، چینل سبسکرایب کین، نظریه خو کامنت بگین. تا ویدیوی دیگه، خداحافظ.